اڄ اساں گھر بݨیندے پئے ہیں دیسی گھیو والا حلوہ۔ اے وچ اٹا ہے پیا میں۔ ہیں؟ اے وچ اٹا ہے پیا۔ تے اتوں جیڑھا سارا ہے پیا نا، اے دیسی گھیو ہے پیا۔ گھیو اساں ولا سائیڈ تے کڈھ گھنسوں تے حلوہ جیڑھا بچسی او اساں ول کھاسوں۔ بڑا ہی کمال دا حلوہ بݨدا ہے، HD۔ یار، اے میں نا مرغی کھاندا پیا میں تے میں چلو بات۔ اچھا۔ ہاں۔ لیکن دل میرے میں تک کھاؤں گا۔ کون آج بتا دو۔ ہاں بھائی، ہݨ برتھ ڈے دی کیا سیٹنگ ہے، کیا کرنا ہے، اچھا، کیویں چلدی ہے تم؟ اے ریس ہی، اے آ ڳئی، بریک آئی نہیں۔ با، سٹارٹ تھئی کھڑی ہے؟ ہاں، سٹارٹ۔ واو، چس ہے استاد۔ نہ کوئی گیئر والا سسٹم ہے، نہ کش ہے بھائی۔ میرے مرشد پچھے ساݙے نال بیٹھا ودے۔ اے یار، ساݙا یار گݙی گھندا پئے، تساں کمنٹ دے وچ ݙسݨے بھئی گݙی کیویں ہے؟ ریٹ لاؤ۔ ریٹ لاؤ، ریٹ۔ کتنا ریٹ منگنے ویسے ایندا؟ ایندا روپیہ 30,000 منگدے کھڑن۔ اچھا، اے توں گھندا کیندے واسطے پئے؟ اے میں منگالی والاں واسطے، جیڑھے یار دوست منگدن نا لازم بعد، استاد جی، گݙی ݙیویں، گݙی ݙیویں۔ اچھا۔ اے ہک سائیڈ کرائی ہے۔ ݙیکھو کیویں لڳدی پئی ہے۔ لمبے لمبے وال، مطلب اڳے وی لمبے ہن، لیکن جس ٹائم آئرن کرویندے نا، مزید لمبے تھی ویندے، تھوڑے جیہے سدھے تھی ویندے نا۔ اے والا سوٹ ساکوں پسند ہے، اتنے سارے کپڑے کھلوائے ہن، لیکن انہاں چ کوئی پسند نہیں آیا۔ اے سوٹ ساکوں پسند آ ڳیا ماشاءاللہ۔ کلر تساں ݙسݨے کمنٹ دے وچ کیویں ہے پیا۔ اوندا کلر تھوڑا چٹا ہے پیا، تو او کوئی بڑا سوٹ کریسی۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سرید پہ ساݙا یوٹیوب چینل جگہ دے منڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں۔ مزیدار تے نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ ٹائم تھیندا پئے 1 وڄ کے 27 منٹ دا۔ اٹھے ہیں، ناشتہ نوشتہ کریندے پئے، ہݨ اٹھے ہیں۔ اڄ واقعی میں 1 وڄے اٹھاں گھر، پتہ نہیں میکوں آپ کوں سمجھ نہیں آندی میں اتنا لیٹ کیوں اٹھاں۔ ناشتے دے وچ کش ہے، پراٹھے ہن، چکن دا سالن ہے، تے نال جیڑھی مین شے ہے او ہے پئی لسی۔ لسی اوویں تاں ویسے گرمیاں دے وچ مزہ کریندی ہے، لیکن سردیاں دے وچ پیوݨ دی وی اپݨی چس ہے پئی۔ ناشتہ بندہ کریندا پئے، تے نال لسی نہ ہووے، چس ہی نہیں آندی ناشتہ کرݨ دی۔ کریندے تاں استاد بسم اللہ کٹھے کر گھندے نے، تاں اساں کلے کلے کریندے پئے ہیں۔ ناشتہ کر کے اساں آئے ہیں سدھا شیرو کولوں۔ شیرو آندو آندو ساݙے کوں ٹوکے چھریاں چا کیتن۔ خیر ہے بھائی جان؟ یار، اے میں نا مرغی کھاندا پیا میں تے میں چلو بات۔ اچھا۔ ہاں۔ لیکن دل میرے میں تک کھاؤں گا۔ کون آج بتا دو۔ ہاں بھائی، ہݨ برتھ ڈے دی کیا سیٹنگ ہے، کیا کرنا ہے، کش گھندے پئے وے یا کش گھنݨی ہے؟ یار، برتھ ڈے واسطے علی جی واسطے کش گھندے ہیں یار، ہݨ یار بندے تک پتہ ہے، ٹھیک ہے نا؟ سپیشل دعوت سی، پروگرام کیتی پئے۔ پروگرام کیتی۔ سنگر آندا پئے عدیل سانول، ٹھیک ہے۔ بریانی وی ہے، روٹی بھاجی وی ہے، کیک وی ہے، چاہ وی ہے، بوتل وی ہے۔ بوتل وی ہے، ٹھیک ہے۔ اچھا۔ اڳوں جیویں تساں آکھسو، اوویں کر گھنساں۔ جیویں توں آکھسیں استاد تیرے نال ہیں پئے۔ اچھا۔ بابا تے ݙیکھو، میں تاں ایہو آکھساں وی سوٹ گھندے ہیں کٹھے سارے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اس وقت وارے غریب بندے ہیں، تیکوں پتہ۔ اساں صلاح کیتی ہے ہݨ بھئی یار، ہر کوئی بھاویں کوئی 300 روپے دی، 500 روپے دی گھڑی یا کوئی 500-700 والا پرفیوم گھن ونڄے، اس توں بہتر ہے اساں چار یار ہیں پتے 1000 1000 لا کے 4000 والا سوٹ چا گھندے ہیں۔ او بارے نہیں، اسد کیا آکھسیں توں ایں بارے؟ ٹھیک ہے، ایویں۔ ایویں ٹھیک ہے؟ پکی ڳالھ ہے؟ اسد ساکوں اندر سݙ ڳیا۔ نہیں، نہیں، اندر، اندر گرمی تھیندی ہے۔ ہیں؟ اندر نہ، ٻاہر کھڑی تھی۔ اندر گرمی تھیندی ہے؟ اندر یا سردی ہے۔ اتھاں ٻاہر ݙیکھ، دھپ نکلی کھڑی ہے۔ ٹھیک ہے، کھڑے ہیں، ماحول ٹھیک ہے۔ کیا بات ہے تیݙی۔ باقی یار، توں آندا اوں ویلے جیڑھے اساں حالے دھاندے کونے ہوندے، ٹھیک ہے نا؟ تے تساں آپ تو توں دھاں کے آنے، لیکن ساکوں نہ دھاوݨے۔ آدھے بے آؤ بھائی جان، ولاگ بݨاؤ، بندے کوئی لش پش ہوندی ہے کہ بندہ اگر جو ویور ݙیکھن بھی یار، پتہ تاں لڳے۔ ہائے، بھائی جان، پوری ݙیہاڑ جو گزر ڳئے، ہݨ ٹائم 2:30 دا تھیندا پئے۔ تساں ہانے توڑی کونی ودھاتے۔ یار، اے بس میری ڳالھ سݨو نا بھی، ابو لنگھ ڳئے قل خوانی تے۔ اچھا۔ ٹھیک ہے، ابو والے آیا کونی، ٹھیک ہے، او آسی تاں وت کوئی نہ کوئی دھانسوں ݙیکھ اساں کوئی کپڑے لیسوں۔ لیکن ہک رو آدھا بھی یار، حال نہ دھاندے، وت علی دی برتھ ڈے تے ویسوں۔ او دھاں کے ویسوں، اتھاں کھڑے ہیں، اتھاں سب کہیں ݙیکھݨے۔ اتھاں کیڑھیاں روڈ تے کوئی آندا پئے، چھوڑی چھوڑی ٹردے پئے، ٹھیک ہے۔ کھڑے تے اساں آپ بھائی جان، اتھاں ݙیکھ توں اگر دھانتا کھڑا ہوویں نا، ہݨ جیڑھے میرے لکھاں ویورز تیکوں ݙیہدے پئے، کروڑاں دے وچ انہاں دی تعداد ہے پئی۔ تے ݙیکھ، او تیکوں ݙیہدے پئے، تیرے بارے کیا سوچیسن بے ݙیکھ، شیرو گند لئی کھڑے اتھاں۔ نہیں، اوویں تاں اساں ݙیکھ، ساݙی ماحول ہی ماحول لکھن، لیکن نہ صرف والاں ساݙے او ونڄ نہیں کھڑی، ٹھیک ہے نا؟ ہݨ اساں تک پتہ ہے، بولی والے، اساں ہݨ تک پتہ ہے، بولی والے وال تاں رکھا نہ سڳدے۔ اے بارے بولی کوݨ ہے؟ او بولی ہک بندہ ہے پیا اتھوں ساݙے علاقے دا، ساݙے گاؤں دا، ٹھیک ہے نا؟ اچھا۔ او وال رکھی ودا ہے ایں اسامے دی ریس کر کے، ٹھیک ہے؟ او تے شاید میں چنڳا لڳدا، لیکن یار، ٹھیک، او لڳدا چنڳا، لیکن ساکوں او بالکل اوندے وال نہیں پسند آندے پئے، ٹھیک ہے نا؟ حالانکہ محنت اتھاں جی ہے نا، اتھاں میکوں ٻہوں شوق ہے بھئی وال وݙے رکھݨ، لیکن اتھاں ساݙے کول کیئر نہیں تھیندی۔ کیئر۔ اتھاں پتہ ہے بندہ کم وچ اوراں پراں، یہ وہ، اوراں پراں، ٹھیک ہے نا؟ لیکن او بندہ آہدے شاید اے ݙکھائے، ݙکھائے پہلے۔ او بندہ آہدے شاید میں ٻہوں سوہݨا لڳدا۔ چھوڑ ہر کہیں دے دل دی ڳالھ۔ اگر میکوں میرے وال پسند ہن نا، لازمی نہیں کہ ہر کہیں کوں پسند ہووے۔ ٹھیک ہے۔ جیکوں جیویں جیسی چنڳی لڳدی نا، اونویں کریندا رہندا ہے۔ باقی توں رکھا استاد، تیݙے سے لاہور وال سٹریٹ کروا ݙیسوں۔ واقعی استاد؟ واقعی استاد۔ اچھا، چلو رکھیندے پئے، انشاءاللہ وڄ نہ توں آسیں نا۔ ہاں۔ ٹھیک ہے، ولا تاں عید تے آوݨے نا ہݨ۔ تیݙی کریم میں تھوں گھنساں۔ ٹھیک ہے۔ کروا اپݨے یار کوں گھنسوں۔ ٹھیک ہے، اوکے۔ اوکے، ٹھیک ہے۔ آندے چکر تے انشاءاللہ آندا پئے۔ ہاں۔ ٹھیک ہے، وال میݙے ہوسن چنڳے ہیں، وݙے وݙے، ٹھیک ہے۔ اچھا۔ توں کریم گھنسیں، ولا انس کولوں، او اپݨا یعنی بھرا ہے پیا، ٹھیک ہے۔ ہاں۔ تے اوندے کولوں لش پش کریسوں، تے ولا عید تے ولاگ بݨیسوں۔ بھئی، یعنی شیرو واحد بندہ ہے جیڑھا ولاگ کوں ایویں ٹائم ݙیندے نا، جیویں ہک ادھا حصہ ملݨا ہووے وچ۔ پکا تھی کے صرف۔ نہیں، بھئی، اے ݙس توں نہیں، ادھا نہ ݙیساں؟ ݙیساں، ݙیساں، کیوں نہ ݙیساں؟ ادھے توں مراد میں تیکوں ادھے توں وی زیادہ ݙیساں۔ کیونکہ ایندے تیݙی زیادہ محنت ہے پئی۔ ہاں۔ ݙیکھ گھنو۔ ہݨ یار کوئی پرینک کرݨا ہے کہیں نال۔ پرینک کرݨا ہے؟ کہیں چھینے نال کروں، سمی نال، تیرے نال، کوئی ݙس، السلام علیکم، جیندے نال بندہ پرینک کرے۔ پرینک یار کر گھنسوں، مسئلہ کونی، لیکن نا فی الحال نا اڄ دے مت بزی ہیں تے پتہ اونویں وی، ٹھیک ہے نا؟ اڄ نہیں، کل پرسوں، جے توڑی میں ودا۔ ٹھیک ہے نا؟ فی الحال نا او میرے کول سرمایہ کونی، ٹھیک ہے نا؟ ہوندا تاں او میری پرینک کر گھندے آ۔ ٹھیک ہے نا؟ باقی کم کر سڳدے تاں پرینک کر گھندے، ٹھیک ہے نا؟ لیکن فی الحال اڄ ٹائم کونی، سنگت کوں انشاءاللہ تعالیٰ نا ݙو ݙیہاں تین جمعے آلی مار۔ ہاں۔ ٹھیک ہے۔ ویلے ہوسوں، ٹھیک ہے۔ وت پرینک کریسوں، سنگت کوں ݙکھیسوں بھئی اساں وی کر گھندے ہیں۔ Okay, okay. Prank ہے۔ اوکے جی، پرینک شرینک کریسوں، ہݨ میری ٻانہہ تھک ڳئی، جیڑھے میں موبائل نہ پیا کھڑاں۔ لہذا صحیح کٹ گھنوں، ولا ٻیا کلپ بݨے نہیں۔ شیرو کن کھڑے ہاسے تے نیازی صاحب ہݨ اتوں آ ڳئے۔ سݨاؤ نیازی صاحب۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ، خیر خیریت ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ لاہور ول آئے وے؟ ہاں، لاہور آ ڳئے، اللہ خیر، چھٹی ترے چار دی تھی ڳئی، چھٹی گزرے نے پئے۔ اچھا۔ اتنا وقت آزاد خان کول کانے آ چکر شکر لاوݨ۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ بھائی جان، شیرو کدݨ آئے وے چھٹی؟ میں آیا، میکوں ݙو وار تھی ڳئے، ملاقات اڄ تھیندی پئی ساݙی۔ اچھا، اچھا، بس میں پتہ لڳا، میں تیݙا ولاگ ݙٹھا ہے۔ اچھا۔ تے میکوں شک ہے، میں کہ شاید ملک اسامہ آ ڳئی ہے۔ تے ول میں آکھیا چل رابطہ میں مارا ہے، تیرا نمبر نہیں ملدا پیا، میں گھدا ہے آزاد کولوں تیرا نمبر۔ اچھا۔ وت تیرے نال میں رابطہ کیتا ہے۔ اڄ وت ملاقات تھی ڳئی۔ کٹھے ہیں ہݨ، حالانکہ سارے گھر ہک ڳلی چھوڑ کے ݙوجھی ڳلی کٹھے ہن پئے۔ ترے ݙیہاڑے بعد ملدے پئے ہیں اساں، ایویں نہیں؟ اے ترے ݙیہاڑے بعد ملے ہیں۔ ٻیا ماما جی۔ ماما جی، تہاݙے نال ہاں۔ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ کتھاں آندے ویندے پئے وے ادھی رات کوں؟ اچھا۔ گھر بار امن سکون ہے؟ اوئے شیرو، پروں سنگتی آ ڳئی۔ السلام علیکم۔ اے کنوں آ ڳئے؟ اے بس آ ڳیا۔ اے دیرے نہیں ڳیا؟ ہاں، والے۔ اچھا۔ چلو۔ اڄ اساں گھر بݨیندے پئے ہیں دیسی گھیو والا حلوہ۔ اے وچ اٹا ہے پیا میں۔ ہیں؟ اے وچ اٹا ہے پیا۔ تے اتوں جیڑھا سارا ہے پیا نا، اے دیسی گھیو ہے پیا۔ گھیو اساں ولا سائیڈ تے کڈھ گھنسوں تے حلوہ جیڑھا بچسی او اساں ول کھاسوں۔ بڑا ہی کمال دا حلوہ بݨدا ہے، HD۔ اے یار، ساݙا یار گݙی گھندا پئے، تساں کمنٹ دے وچ ݙسݨے بھئی گݙی کیویں ہے؟ ریٹ لاؤ۔ ریٹ لاؤ، ریٹ۔ کتنا ریٹ منگا نے ویسے ایندا؟ ایندا روپیہ 30,000 منگدے کھڑن۔ اچھا، اے توں گھندا کیندے واسطے پئے؟ اے میں منگالی آلاں واسطے، جیڑھے یار دوست منگدن نا لازم بعد، استاد جی گݙی ݙیویں، گݙی ݙیویں۔ اچھا۔ اے انہاں واسطے۔ انہاں واسطے گھندا پئے۔ چلو نہیں، چنڳی ڳالھ ہے یار۔ ملتان ڳیا ودا ہے، تاں موٹر سائیکل چا ڳئے۔ تیں موٹر سائیکل دا پچھے؟ ہاں۔ اوں کیا آکھا ہے؟ موٹر سائیکل کیندے کول؟ ہاں، آکھا ہے۔ میں تیکوں آکھ کس طرح چا ڳئے؟ ہاں۔ بھلا میں اے ݙساں کہ او ملتان لنگھ ڳئے تے موٹر سائیکل۔ تیں موٹر سائیکل اوں کوں پچھے، موٹر سائیکل کتھے چا جو ڳئے؟ میں تیرے کول پچھیا نا، تے میں پچھیا تاں اوندے کول موٹر سائیکل۔ تے کہیں آکھیا ملتان ڳیا ودے؟ اے کھڑے۔ کش کش لینے میں نا۔ اے آکھیا بھئی میکوں کنفرم کون۔ آ روٹی روٹی لا۔ میکوں تاں اے اوں وار کٹھے نہ سے وڈے جیڑھے تیں آکھیا۔ کیوں تک میں پرسوں دا آکھیا۔ نہیں، نہیں، جیڑھے محبی ہونی آئے بیٹھے تاں شاید اوں وار ڳالھ کیتی ہے۔ ہاں، تے کل دی ڳالھ ہے۔ ملتان میں ہفتہ لاوݨ ڳیا ودا ہے۔ شاید اوں بھتریجے دی طبیعت خراب ہے۔ بس، ڳالھ ختم۔ لڑدا کیوں ہے؟ شیرو کولوں پیسے گھنݨے۔ چل۔ 20,000؟ ہاں، ہک بندے دا اکاؤنٹ وچ آئے ہے نا 20,000۔ شیرو کمیشن ادھی ادھ کرے۔ کیندا 20,000 ہے؟ ہک بندے دا ہے جیندا موٹر سائیکل چاہیے۔ کمیشن توں مراد بھئی جیڑھے او توں کڈھݨ دے پیسے لڳسن۔ ہاں۔ 20,000 دا بݨسی 2,000۔ 20,000، 2,000، 400 بݨ۔ 400 روپیہ۔ 2,000، ٻیا حساب کتاب تے معاملے بڑا فٹ وی۔ اللہ دا بندہ، اساں تک پتہ ہے۔ ہتھ تے ݙاڑھی تے تاں تھی نے۔ کیویں اساں تے؟ سوٹ تے استری کرا رکھے؟ ہاں، سوٹ میں۔ کیڑھا؟ سوٹ میں ہݨ گھدی وینا ݙیکھ استری ویسا۔ چٹا۔ میرے تے دسو، میرے تے۔ بھائی جان، اے الیکٹرک سکوٹی ہے، اے ساݙے شہر دے وچ، بلکہ ساݙے گاؤں دے وچ پہلے پہلے واری۔ میں تاں کݙی زندگی چ ہتھ ہی نہیں لایا، اڄ ہتھ وی لیندے پئے۔ اے ساݙے یار مشد دی ہے پئی۔ اے کیویں چلدی ہے یار، میکوں چلا کے ݙکھا۔ اے چلدی ہے۔ توں ہٹ نا۔ بیٹری ایندی 1% بچی ودی ہے۔ ہاں۔ کیا کرے چلا کے؟ نہیں، کجھ نہیں تھیندا۔ اچھا، کیویں چلدی ہے؟ توں میں اے ریس وی، اے آ ڳیا، بریک آئی نہیں۔ با، سٹارٹ تھئی کھڑی ہے؟ ہاں، سٹارٹ تھئی کھڑی ہے، بس سٹارٹ۔ ٹھیک ہے، ہٹ ونڄ۔ روک، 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 روک۔ اچھا، ہٹ ونڄ۔ ٻہوں ریس ݙیوݨ چلی ویسی۔ اوہ ہو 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 ہو، واہ۔ چس ہے استاد۔ نہ کوئی گیئر والا سسٹم ہے، نہ کش ہے پئی۔ میرے مشد پچھے ساݙے نال ٻیٹھا ودے۔ ہݨ مور کھٹوں۔ بھڄدی ہے۔ اوئے۔ بس یوں واپس لے جا۔ گھروں نکلے ہیں، سدھے کروڑ آ ڳئے ہیں۔ سمو کوں چا کے، نال زیبی وی ہے پیا، اسد وی ہے پیا، تے آئے کھڑے ہیں بھائی جی گارمنٹس آکھو یا بھائی جی کلاتھس آکھو، اتھوں اساں سوٹ گھنݨا ہے علی جی واسطے، او سوٹ گھنݨ آئے کھڑے ہیں۔ تساں وی پسند کرو، تہاکوں پسند آندے تے تہاکوں وی گھنا ݙینے ہیں۔ کپڑا ݙکھاؤ نا۔ کلر وائٹ نہ گھن گھنوں میں تاں۔ او بلیک۔ اے پنک میں ہوندا ہے پیا۔ ایندی کیا پرائس ہے؟ رعایت تھیسی؟ رعایت نہ تھیسی۔ نہ تھیسی۔ رعایت نہ تھیسی۔ اے والا سوٹ ساکوں پسند ہے۔ اتنے سارے کپڑے کھلوائے، لیکن انہاں چ کوئی پسند نہیں آیا۔ اے سوٹ ساکوں پسند آ ڳیا ماشاءاللہ۔ کلر تساں ݙسݨے کمنٹ دے وچ کیویں ہے پیا۔ اوندا کلر تھوڑا چٹا ہے پیا، تے او کوئی بڑا سوٹ کریسی۔ لیکن اے ڈبے دے وچ پویندے پئے۔ السلام علیکم بٹ صاحب، کیویں حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ راشد بھائی سݨاؤ، کیویں حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ بٹ صاحب۔ جناب، خیریت ہے؟ اللہ دا شکر ہے، تساں سݨاؤ۔ اللہ دا شکر ہے۔ خیر خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے مولا دا۔ حال احوال؟ اللہ دا شکر ہے، خیر۔ اوکے ہو؟ اوکے۔ پے کے پیا، پے کے ولا بھرے 100 روپیہ۔ گفٹ اسے نہ ݙکھیندے۔ گفٹ اسے روٹی شوٹی کھا کے ݙکھیسے۔ حالے اسے پیک شیک کراوݨے نا، حالے تو سوٹ کیتی میں نے۔ تھلی تے ٻہہ کے کپیسے۔ او ݙکھا چا یار، ݙکھا چا۔ تھلی تے ٻہہ کے کپیسی۔ ہاں، ہاں، ݙیکھ چا، تیکوں پسند نہیں آندا تو کلر چینج کروا گھندے ہیں۔ گھن بھائی جی لڳو نا، پسند کر گھن، پسند نہ یار تاں۔ پکڑے، بلا کرا۔ اچھا یار۔ ہیں؟ کلر ٹھیک ہے۔ ٹھیک، میں آکھے پسند ہے تو ٹھیک، نہیں تو کلر چینج چینج ہوسی تو بعد ہی کرا کے۔ نہ یار۔ کھول، ولاگ بݨ چا۔ بھائی جان، حلوہ چیک کر کے نو۔ ہیں؟ اچھا، اس توں بعد کپڑے گھنݨ توں بعد، علی جی کوں ملݨ توں بعد اساں اتھاں آ ڳئے ہیں اپݨے یار کولوں، شاہزیب سیال کوٹی کولوں۔ اے بھٹی ہاں، بھٹی۔ اچھا۔ شاہزیب بھٹی کول آ ڳئے ہیں۔ میں آکھیا یار میرے پچھلے وال توں آئرن کر کے میکوں ڈیمو ݙکھا، بھئی اگر سوہݨے لڳسن تاں ٹھیک ہے۔ میں وت راتی جیڑھے دھاں دھو کے آساں نا ولا کرا گھنساں، کیونکہ فنکشن ہے پیا تاں تہاکوں پتہ لک شک اچھی ہووݨی چاہیدی ہے۔ اے گرم کریندا پئے، ݙیکھیں لک تیز نکلدی ہے۔ باقی خط شط کروینے نال میرے صرف سمی ہے پیا، باقی کم شم دے وچ بزی ہن پئے۔ خط شط کرا کے وت تہاکوں ملدے ہیں۔ اے ہک سائیڈ کرائیے۔ ݙیکھو کیویں لڳدی پئی ہے۔ لمبے لمبے وال، مطلب اڳے وی لمبے ہن، لیکن جس ٹائم آئرن کرویندے نا، مزید لمبے تھی ویندے، تھوڑے جیہے سدھے تھی ویندے نا۔ بھائی جان، اے ݙیکھو پیرا فورس والے ٹھا لڳن، غریب دی ریڑھی سیل کریندے پئن، کیونکہ اے تھوڑی جیہی ٻاہر نکلی کھڑی ہے، او تالا شالا چائی آندے تے لیندے پئن تالا۔ او ویڈیو وی بݨیندا پئے اوندی۔ اساں وی بݨا ݙیوں، اساں ان تے اپݨا کیمرہ کر گھندے ہیں، انہاں کوں محسوس نہ تھیوے کہ بھئی اساں انہاں دی ویڈیو بݨیندے کھڑے ہیں، لیکن بݨیندے انہاں دی کھڑے ہیں۔ اے ݙیکھو پیرا فورس والے دٻی ودن تے ساراں کوں۔ خط کرا کے تے ݙسݨا بھئی خط کیویں لڳدی پئی ہے۔ خط کریندی جاہ تے ساݙی تھی ڳئی لڑائی تے میݙا ٻانہہ والا بٹن ہی ترٹا ڳیا ہے۔ ولا اسے منیوے دے وچ انہاں ساݙے واسطے چاہ منگا گھدی ہے بھئی تساں چاہ پیو، ٹھڈے تھیوو۔ میں کہ چاہ نال بندہ گرم تھیندے، ہݨ کہ سردی ہن پئی، تساں ٹھڈے تھی ویسو۔ سمو دا آلموسٹ کم ریڈی ہے پیا، بس سر تے کلر لویندا پئے، کلر لوا گھنے تے ولا اساں گھر وینے، ولا راتی آسوں، پف شف بݨویسوں، تیاری وغیرہ کر کے۔ پروگرام تاں سنگر والے تے 10 وڄے شروع تھیسی، لیکن کیک کٹنگ، کھاݨا وغیرہ جیڑھا ہوسی، او 7:30، 8 وڄے شروع تھی ویسی، ولا اساکوں ٹائم نال ونڄݨے۔ اڄ دا ولاگ کریندے پئے تھئیں اینڈ۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، آنے والی ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیں، اپنے لیے نہ سہی، اپنی فیملی کے لیے اپنا بہت سارا لازمی خیال رکھا کریں۔ نواں ولاگ شروع کریسوں تھئی ونڄ کے، جتھاں ساݙا سنگر آندا پئے، مطلب برتھ ڈے تے، انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ حافظ۔